دوستو، اگر ہماری ویڈیو پسند آئے تو ہمارا یوٹیوب چینل کو ضرور سبسکرائب کریں اور ہماری ویڈیو کو لائک اور شیئر کریں۔ مہربانی۔ تساں سارے یوٹیوب چینل ݙیہدے پئے وے اپݨا ولگڑ۔ تے اڄ دا سارا ولاگ ہے جو اساں تہاکوں اپݨا چہکان ݙکھیسوں گاؤں، تے اوندے جیڑھی شے بݨدی ہے، او تہاکوں ݙکھیسوں۔ تے تساں ساݙے نال جڑے رہو۔ تے اگر تساں ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے ساݙے ویڈیو کوں لائک تے شیئر ہی کرو، تاکہ ساݙی ہر نویں ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ سکے۔ تے ہݨ تہاکوں اپݨا گاؤں شہر ݙکھینے، تے پہلے ہݨ تہاکوں اساں ݙکھینے پئے آوی، جیڑھی جل ساݙے او گھڑے بݨدے ہن تے گولکاں تے دوری وغیرہ ہن تے او اٹے واسطے پاتریاں تے۔ اچھا، چلو ساݙے نال اساں تہاکوں او شے ݙکھینے جیڑھی اتھاں بݨدی ہے تے ہݨ جیڑھی بݨی پئی ہے۔ ویور، اے ݙیکھو چا، اے بݨے پئن گھڑے، مٹکے بݨے پئن۔ اے نکے مٹکے وغیرہ۔ اے گولکاں جنہاں چ اساں اپݨے پیسے جمع کریندے۔ اے دوریاں جنہاں چ اساں گھر دے پوری آوی ہے جتھاں شے بݨدی ہے۔ اے کچے گھڑے بݨے پئن تے ہݨ ݙکھینے جیڑھے تے بݨدی کیشے پئی ہے؟ مٹی۔ مٹی بݨدی پئی ہے۔ پہلے ایویں بݨدی ہے۔ ہاں، وݙی مٹی۔ وݙی مٹی ہے۔ ہاں۔ تے تساں کیشے بݨیندے پئے وے؟ اساں گھڑے بݨیندے پئے۔ گھڑے بݨیندے پئے، انہاں کول وچیندے وے؟ جی ہاں، وچیندے ہیں کول۔ اے کیڑھی کیڑھی جاہ تے وچیندے وے؟ اے پورے علاقے چ ویسی ہے۔ پنجاب؟ کوہاٹ بنوں۔ کوہاٹ بنوں؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ انہاں کول پکا کے وچیندے وے نا؟ ہاں، پکا۔ تساں کیڑھی شے بݨیندے پئے وے؟ گھڑے بݨیندے پئے وے۔ اے ریت نال پکے تھیندن کہ ریت نال؟ پکاوٹ تھیندی ہے نا ریت دے نال۔ اچھا، ریت نال پکاوٹ تھیندی ہے۔ مہربانی۔